یا رب، بیزی بو ماه رمضانا باغیشلا. عفو ائیله خدا، آیه‌ی قرآنا باغیشلا. آند وئریریک الهی سنی پیغمبره خاطر. مؤمنلر امیری، شاه مردانه باغیشلا. زهرای بتول حقینه خاطر بیزه رحم ائت. زهرای بتول حقینه خاطر بیزه رحم ائت. لطف ائیله، بیزی خیرت نسایا باغیشلا. مولا حسنین حقینه خاطر، ای الهی، بو جان ذلیلی او عزیز جانا باغیشلا. بیر خیلی گناه صاحیبی‌ییک، عفو قلم چک. زهرا بالاسی شاه شهیدانه باغیشلا. بیر راز نیاز ایدی، الهی، کرم ائیله. بیر راز نیاز ایدی، الهی، کرم ائیله. به حق امام صاحب دورانه باغیشلا. عشق ایله رشاد ائتدی دعا، ایسته‌دی سندن. یا رب، بیزی بو ماه رمضانه باغیشلا. متعال الله بیزیم هامیمیزی، بو عزیز قارداشیمیزی دا ماه رمضانه باغیشلاسین ان‌شاءالله. والسلام علیکم و رحمة الله و برکاته.